یک با لباسای سفید. حریفی او محمد قل. محمد قل فرخار از سبب آگاهی داشتن پهلوان یک تک سفید غالبیت به پهلوان یک کمربند کبود نورزاده نظرالله عبدالرحمن جامی. دعوت کرده می شود وزن 80 کیلوگرم. سنگوف علیشیر عبدالرحمن جامی دولت خلمرود دوشنبه. نور عیندین خراسان کوکویو عبدالله وزن 70 کیلو ده باین بره. تیز بیاین بچه نام تون خوندن تیز بیاین. من دیر میکنه غالبیت حریف تون میته خفه نشید. باید اعلان میکنم که مسابقی نظرالله عبدالرحمن نظرالله نور عیندین ناحیه آوازداری خراسان هاشم جان برادری ما را شاگرد نور عیندین خراسان سفر رفیق باینده هدر چشما جانم عزت خوش آمده. حسن مراد جان در شما جانم خوش آمده. مخمن جان فیض‌آباد داود جان فیض‌آباد خوش آمده. خوش آمده نوری دیده تو حاتم جان خوش آمده. سنگوف کیه؟ سنگوف علیشه دولت خلمرود گفتستم. وزن 80 کیلو دولت خلمرود باید بروید. دولت خلمرود یک باری دیگه اعلان میکنیم جوره نبیایی من امرت غالبیت میتی. دولت خاموش کجا دی برادر ما حالی یه منل به لواس اشون با لواس پیش نزد. دولت خاموش برادر ما حافظ جان و بچهش در بیا. دولت خاموش خاموش جان پهلوانا من هم خواهش داورای خواهش ما که وقت نام تاده میخوان پیشکی لواسای ملی ورزشی کفیت برای نخواه. من شاهد خان انا مردم بفهم که تاجیکا همه خیل گردافری داره خوش به حالات ایره بگو روی خانت میاوی کوی بیش نخوادی سسترنی Киргизабад, Яванский район. Если я канта за, молодец. И по росту хоуш будет сай. Это там что я на мапке. Голубят из Соф, ба Абдурахманов. Давлатов Хомуш, где сидит? Да что? Давлатов Хомушко, тез бил. Шеринари майдан, бродери мо.